أهل الدار إلى تسجيل أول انتصار على أرضهم وأمام جماهيرهم العائدة إلى المدرجات في غياب الثنائي ماروسي ورماش. أما الزوار فيسعون للعودة بنتيجة مرضية إلى الديار لتصحيح الأوضاع، ولكن عواج وبروعة كبيرة يسجل في مرمى فريقه السابق في الدقيقة 16، وبقدر ما أسعده الهدف فقد أبكاه أكثر، فاهتزت المدرجات وهتفت الحناجر باسم عواج الذي سجل أحد الأهداف النادرة في البطولة الوطنية. Ça fait 13 ans نلعب في الفريق تاعي، c'est un club de cœur، ما يخفالكش. غاضتني بزاف والله، غاضتني، ما كنتش نتوقع باللي غادي يصرا كيما هكا، والله غالب c'est ça professionnel، هذا هو ال football. وكاد ذات اللاعب أن يضيف الهدف الثاني في الدقيقة 31، غير أن الكرة هزت الشباك الخارجية لمرمى دحمان. وحاول الزوار الرد، فكانت هذه الكرة العرضية التي جاءت بضربة جزاء صحيحة بعدما لمست الكرة يد المدافع مرباح الذي استحق بطاقة صفراء، وتولى عواد تنفيذ الضربة، غير أن مليك عسلة كان ملكا في مرماه وفوت فرصة تعديل النتيجة للفريق الضيف. وعلى هدف دون رد لأهل الدار انتهى الشوط الأول. في الشوط الثاني نفذ اللاعب ماضي كرة ثابتة، أبدع الحارس دحمان في التصدي للكرة. الرد القوي جاء بتسديدة صاروخية من نساخ، فوجدت القائم الأيمن للحارس عسلة لإنقاذ مرمى الشبيبة من هدف التعديل في الدقيقة 56. وجاء الدور على إيبوس الذي حاول برأسية فلم تأتي بالمطلوب لوجود الحارس دحمان في المكان المناسب. ومن جديد حاول الزوار بهذه الكرة الثابتة من بوعيشة، فتصدى الحارس عسلة مرة أخرى لإنقاذ الموقف في الدقيقة 71. وفي الوقت البدل الضائع ظهر عواج البارع بكرة وصلت إلى البديلين شيبان ومنه إلى بزوين الذي وقع على الهدف الثاني قاتلا المباراة ومانحا الفوز لشبيبة القبائل الأول على أرضها وأمام جماهيرها، مؤكدا التغيير الناجح للمدرب أي جودي للفوز أمام مولودية وهران. أنا نقول أن أداء اللاعبين كان يعني محترم، يعني إلى حد ما، لأن كان ضغط كبير. ومرة أخرى أنا نقولها ونعاودها، لأني كان هدفين يوم ما جيت، قلت هيبة الشبيبة وعودة الأنصار. اخويا نشكر الانصار هذو اللي جاونا اليوم، والهيبة تاع الشبيبة اللي راهي تعود والحمد لله يا ربي برجالها واولادها. هذا ما نتمناه ان شاء الله. اي واحد ما يتقبلش الخسارة، c'est vrai. Bon كيما نقول لك لعبنا bien comme il faut. Bon on a géré le match كاع. Bon peut-être que هما طاحتهم des occasions، bon ils ont marqué deux buts. Bon حنا بالك عطينا des occasions ما كاش مالنا الحظ. Bon حنا كيما نقول لك متفائلين بروحنا parce que علاش on a bien joué même malgré رانا برا على ستاد تاعنا.